كبت مسارح خاب إثرا ناب تقرأ يأتولو نبرهان جلام دمر حوت خوينا مويتهم كتسوز كل ذاك أستي إثرا دجني ونن جنباري بوانا نس اتمال زنبرة أخيرا أبا أدرس أبا سلام تكيروس زين نبرة لكم حتيتكم له إثيوبيا بحر بر ستاجي إرترا هنا شبت مكنياتي فرصة ኢትዮጵያ አፍደገ ባሕር ምስተኸበት ኤርትራ ዝኾነትሉ ምኽንያት ከብ ሕጂ እኳ ነብሶም መውፅሎ ከም በዓል ስልጠነ ገለመለገለ ናብቲ ሓቂ መፅሎ ስልጠነ ዛረቦ ዘሎ ሕጂ ፀኒልኩም ክሰምዑ ኣለኩም ንብርሃኑ ጅላም ድመር ሕወት ኮይና ሞይቶም ክትስኡ ዝኽእሉ ደቀስቲ እኒ መሰረት እዮም ድመር ሕወት ኮይና ሓርነኽቲ ደቀስቲ ምንም ክገብርዎ ይኽእሉ እኒ ይመር መኮነን እዮም ድመር ሕዎ እኒ ሓሰን ኢብራሂም እዮም ድመር ሕዎ ኮይና بتعمل زحز النجار تايو أبز وقت ذي ما أستخا بوعك خن مقبار مثل لاي صبوي بتعمل زحز النجار أي مرات النصهم العليا منا معنا زقط منا ما بستجن تحت ناس اللي زخون بتعمل حزني أبز محزن حق زينا نيرنا أساسا حق زبحال الله محزن حق زبحال خن زين ورا كتمول صوب زي يدخل من قدي خوي نزرخو كاي محزن حقي أم محزن حقي ناتينا نحنا تجارس بزوم دبات يوم أم حدا دخناتو أي جبان نيرو جن يتهبند خوين منهم كتجوريت تم ሕጂ እኳ ነብሶም መውፅሎ ከም በዓል ስልጠነ ገለመለገለ ናብቲ ሓቂ መፅሎ ስልጠነ ዛረቦ ዘሎ ሕጂ ፀኒልኩም ክሰምዑ ኣለኩም እንታይ ናይ سلطنة بوزح ملكعو بوزحان تأشمي يبلون يجن أبزانا يزقود دايزت حكي تزاري وامالج سلطنون كانوا مسجنون لنا بالأولى بهاجرن بهزبن بنتسامنتن واقع داقا يلن صوتا يلن يلو أميت والله لبن سعرن لحد ربوكل سلطنة بزي ساعة الزي اتالو على ونت كبر هاجر سمعتات زود قول هاجر بخمزي نولك قوي أبجبهم زعتو جنزب راي بزحسبو سب زي حلفنتاو نجار مسرح سبحان جوه ناي تاريخ توك اتمال زنبرة أخيرا أبا أدرس أبا سلام تكيروس زين نبرة لكم حتيتكم له زي أتون ترى ما أدرس أبا زلوا هذا بزاي داويت كالوات أبدا جز أمتي هندبت جن هندبت كول تغير لهم أدرس أبا وريلهم سلام تكيروس أبا زي مسح كيروس أدرس أبا يزلوا سلام تكيروس أبا زي نبرة لزح حتى يرده سلام تاجي نبربزي نوعلهم إزاز جبروه تكلوا سرارها يبلون سب فوت أزجوبه بيت مغري فوتاني وكلتنا يكون زيو وتم وكلتنا نبلون بيت مغري سنبيلهم من بعله أقول تزبالي بلهم زعبازي حق له تكلا له نبزقونه ميديا قوس خلوا بيت مغري فلت على خزارة بلهم زقون عند أخواتك جبر كله أنت بيت مغري فلت على خزارة بلهم تم بيت مغري نوعله زي قانا إنزي نعوم قانا إزاز غير زلك أي دبت تخاوي كايدا نتبت مغرون كتسلمو جميرو مالو أرثانا مشيت وين نقول بنا أوروبا مدري كبلوركم لو تفرن تايم الأخت حلي في الله كسمعكم مالتي هجي إذا سب أبزي كل سب مالت كزارو النقلنا كيروس أبكيد جنبار كابتم مسراتن جمارن مخانو كل سب زفطي سلام تاع هجي جالاوس يوم مزلو كيروس أيقاتي مو سلام تاع كيروس تداك عامل كل تجهيزات تأثير سلام تاع باسبورت تمنتيلو قبل علوك خيز أنا حاس ألمن كفاءة انتاي أنفتح حاجة حاليتهم مسؤول بعض الطبق هم نكيروسي قال ملا شتاراهم دور أي كل ناتكم قلعوا شتاراسي هلون كتالو زغير يكون نكيروس ماكينة تسرق أجب هلون نبي حق تسرق عليها ماكينة نسوت رايد خزوران يورتا ماكينة كندي مفاتيح نيتا ماكينة نيرو بعلمني أصواتهم فوتهم يزرزر كساسي غماني كساسي يفلتني جن حجي بس حوادي بصحن كان حطي تغصب له تهوين تأثير نيرو وحس غفل له سب مني كامنا خبتنا بوليس كوتس خلوا مالتي جنبار دين كفيل له وناس بيتسب سنة أنت باسبورت تمنتيله إذا كله ودي تزلوا نغير وص لنسوات زيادهم كم يجيرهم لو ما عنتي أتريفهم ولا مچم تقبيرو زترف ስለዚህ ያለ እብግጅ ሆኖ ጽይና አይዳ ተመልከት ምናልባሽ አብይ አህመድ በትንሽ ሒዝዎ ዘሎ ፕሮጀክት ተሳኺዑሉ መስአቶም ኮይኑ ናብ ትግራይ እንታኣትዩ ትግራይ
تايدات خبر مسلك على اوبريشن يكونت تقراي تقمت إسان 4 سمين استحاريدو إلى أخت خبر هذه من مخنياتهم عادي يسمى سليع تقوم يقولوا تاريخ فتر تردخني تقوم إلى تخبر تقراي كتهلو دياي هو بقى أنا أبي يكون أتقول أنا أبي إني أتقول تقراي لما من سواء تمسات زي يقول لك له نعم نتسي صار كان زبال بسلطان زعور سبعي أفسلطان وصي كفو تزبل ولا مقالة تراي تزو وهابسي يقول لك له نسو من مسأجم يقولوا مقالة تراي هو قالوا تقراي يكونن ويكع مقالة زي نكات زولوا زقبالي زي مثلاً كاوز عاد تفلي على ما ون يقولون أفتن سمز جورو أخيبا ونكو على وندا جوروني استعزم تاريخ لك ده ليمو تزمو تصون سيزي تزاتو سيب لك اللخو معنات صار كان موسم تزو مقالة خفيلس تاريخ خبر نقل الأوبريشن زي كونس تقمت 4 مسبرهان جلا خويني خبر فلذي أنصار سوا تايغور له مسلك أنصار تتوزور له أنصار تتقالسوا 3 عامات أنصار تاريخه يوم زدوم سوسزلو بقى أنصار هلو يمنا صار كان 5 ساعات جميرو برخا تكورد كلس قند علامات هايدين يورو لك حتى تيزل على هو مو بصير حزكو تاريخي برهان جلاسي ناي حزي قارس تراي يكون ناي حزب تግራይ جيجا يزول زلو ترديخن ناي 50 عمت ناي إرترا 17 عمت 30 عمت ناي حزب إرترا قالسي 17 عمت ناي حزب تግራይ قالسي بقلص سي صمدو زجمرو ب 1966 እዩ ጻድቃን ዝነበሩ ልቃልሲ ማለት ባልዩ ሰዓት እዚኣቶም ታሪኽ መንነት ሃይማኖት ኩሎም ክብርታት ተጥፊኦም ሰብነት እውን ዝበልዑ ዘለዎ ኣካላት እዮም እዞም ኣካላት እዚኦም ተሰሊፍካ ትገብሮ ተጣዒስካ ወይ ተወጽ ባይዘወይ ስለዚ አንተ ወይ ለከ ተኺልካ ምስ ህዝብ ኢኻ ትኸውን ተኺልካ ስኻልካ ኢኻ ትገብር ተስብውልከ ተስወዲብካ ተስብ መንግስቲ ተስብ ዝኾነ ተረዲኽኒ ተዘይክኢልካ ኸታይ ትገብር ንምንታይ ምስኡ ትስለ ንምንታይ ናይ ተዝኸፈአ ታሪኽ መጋበርያት ንምንታይ ናይ ተዝኸፈአ ታሪኽ ልኡኽ ኮይንካ ትመጽእ ስለዚ ተረጋጋሚ ብዙሕ ግዜ ስለ ዝበልናሉ እዚ ዝበሃል ዝተፈለየ ዓላማ ስለ ዘይብሉ ባይዘው አውዚ ውልቀ ሰብ ይኹስን ዘሎ ማለት ተአኪብካ ብጉጅለት ውስነሉ ብጉጅለት ወጻ ይኮን ተረዲኽኒ ከም ተጋሩ ግን ሓሲቦ ታይና ንገብር ዘለና ካብ ውጪ ተኸታይ ኮኸውን ዝውሉ ነገራት ባይዘው ክርድዎ ዘለዎ ካልታ ነገር አብይ አሕመድ ዝደሊ ተሳኺዑ ኢሉ እንትመጽውን ንሰሙን ይምጽፉ ዓርሶም ይምከትፉ ተረዲኽኒ ዓርሶም ምጥፋዮም ዝቃልሱ ዘሎ ባይዘው ምሳቢማ ዓርሶም ትግራዋይነቶም አምራኻዮም ተሰሊፎም ዝቃልሱ ዘሎ ስለዚህ በዚህ ልክ እዚ እዮም ነገራት ክፍትሹን ከውልቀ ሁሉ ሰብ መናሰዮ ይሓስቡ እዮም ቶም ኮነ ኢሎም ቶም ካብ ረብሓ ካብ ጥቅሚ ካብ ስልጣን ዝውገሱ ዘሎ አካላት ሁነታት ተቀይሩን ባይዘወይ አፍት ግንባር ይኮን እንሰዱ ወጪም ይምስዱ ምንም ሕተው ተረዲኽኒ ብልጽግና ነው ሓደጋ እንታአቲስ ጻድቃን አዲስ አበባ ይጸነ ወጪ ይዝኸል ምንም ሕተው ተረዲኽኒ ሓደጋ ናይ ኩሉ ቀመስት ግን ቶም መናሰይ ክላሽ ሒዝም ዘሎ ስለዚ በዋናነት ንዕኦም ትኩረት ገይሩ ዝወፀዩ ኢለ ዝሓስብ እቲ ኣብዚ ዘሎ መንግስቲ እውን ከምዚ ዓይነት ነገራት ክልተ ነገራት እዩ ክዕር ዘለዎ ኢለ ዝሓስብ ሓደ ተጠቃምነት ማለት ተጋዳላይነት ወይ ከዓ ማለት በተለይ ኣብ ሰራዊት ዘሎ ሲ ናብ ምጻኻ ትግራይ ናይ ተጋዳላይ ግዛዕልካ ንምጭራሕ ይኹን እዚ ሱ ሓሶት እዩ ካብኡ ወፂኦም ብሓቂ ቶም መናእሰይ ቶም ተጋደልቲ ክርብሕሉ ዝኽእሉ ዕድላት ምፍጣር ናይ ተዓዲ ኢኮኖሚ ናይ ተዓዲ ቁጠባ ሰዋና ክኾኑ ምግባር ተረዲኽኒ ካብዚ ዘይናስ ሎምቕነ ባጫስ ተዛርቦ ሓደ ዓብይ ናይ ጆኖሳይድ ሲቪሊያን ማእከል ዝገበረ ሰብ ልብ ኢሉ ዘይራዮ ሓደ ጉዳይ ለታይ ከዚህ በኋላ ይሄ ጦርነት ከተነሳ ይሉ ደጀንም ግንባርም የሚባል ነገር የለም ይሉ ኦኬ ታይዙል ዘሎ አልዒሊ ሱዳን ደጀነ ይሆን ግንባር እዩ ቀጽሉ ኤርትራ ደጀነ ይሆን ግንባር እዩ በዋናነት ያው ትግራይ ማእከል ኩናት ገረሞ ቅድም ሕዝቡን ደጀን ግንባርን ፈለም ከም ዘይፈልጡ ታይ ማለት እዩ እዚ ባጫሲ ታይዙል ዘሎ ዳግልሲ አመንጎ ደጀንን ግንባርን አመንጎ ወታደርን ሲቪልን ድሕሪ ዘፈላላይ የለን ይዙል ዘሎ እዚ ማለት ታይ ማለት ይመስለኪ ንትግንባር እውን ኩኑ ዓይና نتدجن نتسيبيلون نتدجن زولو زلو نتسيبيل ترديكي كن وقعينا كن شوفوا إينا أفلا لا يولنا عدو خالا خوينو زواجا تهليونا إرترا سراويتون كنو عينا أب إرترا زلو
أسمر زول هزبو كبت مسارح خاب إرترا ناب تقرأ يأت الله وزبل سليمان دديفوز بحال حدا قلعي يزاروني ميدياتاتنا إثيوبيا حزنا زيادة الرقبة الله شعبيها نا إثيوبيا العلاونات بمتحس ناب تقرأي كبت تصوار ائتي الله مبرهات بمتفاق تانكتات كقعزو حديروم ناب تقرأي أتين الله ازيو لعلاونتنا متحس شعبية قد سيلو لله وياني عد مشات قد سيلو لله بعدا ويان حيزو إثيوبيا يفرس الله ازي تلاغنتيو ناي وياني وقن تتغيرو تقراي إيا عودو خينات كتكون اتغينات زواوي يخون الله كتناوي يقورو والله كوين الله يزول حتى تغعوياني ازي بلمو اتغينات تتغيرو ما أخل تقراي يخون قن إرترا بمولو إرترا ناي مورار وصاننا لجيت يخون الله يزول تبقاويان إرترا بحيلنا يمورار دليتنا تركل مخانو بتقوار رقاقي سلنا الله سلازي إرترا نورر لنا يجزي قداي تزيكوين إرترا خنورر دلواتينا معاز كم نورر نحنا نقور رأيو توسانا ناون بدن بي بتحز قور وزلو ملو وسانا إز قورو سلازي إرترا نايمورار مثل هيونا الله يمزل اتنا إثيوبيا لعلاونات متحسكت إلى لله إرترا زبل تقرأي كتوقع غلا لا لو إننا إرترا نا إثيوبيا تتحسن عندهم ندحنتهم سقعت سلازخون ومويانة يوم آتيهم تواهيلو أبارلاما إكسكيز تغير له منهم كنقبرين خل ندحنتهم سقعت لنا سلازوال يوم آتيهم يلو بحرقا خوار لك أي خبل عكا أي قريص عدخا خبت أتسا أي بسرون دجنن جنبار نزبها ليلن أو جنبار زلون أو دجن زلون كله حمشو شيء إرترا غازخ جبرائي 10 مليون زخون سبسديده لحس قبلهم هيمان ويف كسددي إيلو خزارب كله نلعلاونتنا نخبرنا ندحنتنا نهلونا نا حدا قاس لزخونه كنعتينا أنت يلوم جن لعلاونت تتحيس خبال ازيو انا نهزبي ارتراس كدفروا خم زيلوم بزبل يكون انتركم نسو بعلم الله تايكم زغورو صوم يفلطو ابل علي تግራይ ዘለዎም ንዕቀትን ጽልኢትን ግን ራዩ ሚዛኖም እዚ ትግራይ ክትመውት ከላ ትግራይ ክትቅተል ከላ ናተሐጎስካ እዩ ተደፈረት ጓል አንስተይቱን በሰብአይ ተደፊራ እዩ ተደፈረ መሬትና እውን ንላዕላውነቶም ንኽብሮም ንድሕነቶም ጸገም ስለ ዝኾኑዎም ወያነ እዩ حزب بالصقنا ناي ويانه طرحت يكون ناي شعبياون ناي كالتون صلاء سلا زخونه اتيوم اديس ابا امبار حمد يغورو لالاونتي تحستني ارترا قبل يعني مسلاي اندوم ناي صلاء صلاء فتاوي الكام خدوني كالي ترف دحوات كوينا قصالينا مصاينا ون حدا خوين عጫና حدا خوينم زللو كم زول حزبي حدا زخونه حزبي كالي ون تزخون ناي صلاء فتاوي الكام خدي كالي ኢትዮጵያ ገራቶ እንዲያ ላዕላውነት ምጣሐስ ንድሕነት ካልካ ከዓ ባዕላት ፈቀደት ለهم ታአትዮም እንተ ኮይኖም ሰይገበሩ ወያነ ሸያጥ ዓድዩ ሸያጥ ዓድ መን ምዃኑ ባዕሎም ፈልጡ ወይ ናይ አቦታቶም እንዲ ዘይና አቦታትና ናይ ወያነ ናይ አቦታታ አይኮነ ናይ አቦታቶም አይኮነ ዓድ ይሸጡ ዓድ ይኽብሩ እምበር ንዓዲ ንላዕላውነት ህዝቢ ላገር ለወንዝማ ወንድ ካልሞተማ ምን ይበል ዮሐንስ የቀረው መተማ ይለም ደረፍሉ ዮሐንስ ትግራዋይ ናገሩ መስዋዕትነት ዝኸፍል ተጋሩ ናገሮም ንህዝቦም መስዋዕትነት ይኸፍሉም በር ዓደሞ ይሸጡን ናይ ትግራዋይ ታሪኽ አይኮን እንተ ደጋገም ካየ ዝለግበ ይኮን እንጂ ካሊ ክትሕስኽ ተለግብ ትኽእል ኢኻ እከለዝ ባህልኩም ዝወሰደ እከለዝ ባህልኩም ሰረቀል ካግለ ሰባት ዘጥፍዎን ትግራይና ልገብካ ትግራይ አይዞሌት ምግባር ይካል ይኸውን ትግራዋይ ባንዳ ኢልካ ክትልጎለ ይትኽእል ትግራዋይ ሃገሩ ዝሕሉ ምጸላእቲ ምስ ባዕዳውያን ዝገጥም ለይትን ቀትርን ተቃሊሱ ለይትን ቀትርን ጻዕዳ ርሂጹ ደሙ ፈሲሱ መስዋዕትነት ከፊለ ሃገር ዝሕሉ ለሙጥራህ አይኮነን ካብ ዘመን ኢኒ ጀሚሩ ዓድ እንደሐለወ መጻይ ትግራዋይ ትግሬ እኮ አንድ ነገር ወቅ ደረጀ
የኢትዮጵያ ችግር በሙሉ በፈቱን የቀመሰ ትግሬ ነው። እንግሊዝ ቢመጣ በዛ፣ ጣሊያን ቢመጣ በዛ፣ ግብጽ ብትመጣ በዛ፣ ኢጣሊያን ብትመጣ በዛ። ኢጣሊያኖች ስንት ጊዜ ነው የመጡት? 8 ጊዜ እኮ ነው። 8 ጊዜ። የመጀመሪያው ኢትዮጵያን ፈልገው ኢትዮጵያን ለመውጋት የመጡት ኢየሱስ ክርስቶስ በምድር ሳለ በ29 ዓመተ ምህረት አውግስጦስ ቄሳር የሮም ንጉሠ ነገሥት በነበረ ጊዜ ጋይሎስ የሚባል ጀነራል 10,000 እግረኛ 8,000 ፈረሰኛ ይዞ መጥቶ በመተማ እኮ ነው ጦርነት የከፈተበት። 9 ወር ተዋግቶ የበረሃ ንዳድም ጨርሶት ሰራዊቱ ይቅርታ ጠይቆ ተመልሶ ሄደ። በ54 ዓመተ ምህረት ኔሮ የሚባለው ኃይለኛው የጣሊያን ንጉሠ ነገሥት የነበረው ቄሳር እሱ በነበረበት ሰዓት ካምፔስስ በሚባል ጀነራል 30,000 እግረኛና ፈረሰኛ ጦር የአባይን ወንዝ ተከትሎ መጥቶ እዛ የመጀመሪያዎቹ የተዋጉ 25 ዓመት በፊት የተዋጉበት ቦታ ዓመት ካምበው ተዋግተው ተሸንፈው ከኢትዮጵያ መንግስት ጋር ውለታ ከእንግዲህ ወዲህ አመጣን ብለው ሄዱ። ከዛ 1878 ሳቲት 1879 ጎባሊ 1888 አድዋ 1827 ወልወል 1828 ማይጮ 8 ጊዜ ነው የመጡት እንጂ ጣሊያኖች ትናንት አልመጡም። 2000 ዓመታቸው ነው። ኢትዮጵያ የባህር በር ስታገኝ ኤርትራ የሆነችበት ምክንያት ይፈርሳል። ኢትዮጵያ አፍደገ ባሕሪ ምስ ረኸበት ኤርትራ ዝኾነትሉ ምክንያት ካብ 3 ጥቅምቲ 2023 ኣባይቲ ወከልቲ ህዝቢ ኢትዮጵያ ቀሪቡ ብዛዕባ ማይ ሰፊሕ ኣስተምህሮ ሂቡ። ካብ ጥቕምን ኣገዳስነትን ማይ ሓሊፉ ድማ ከም ቀዳሞት ኣያታቱ ጽውጽዋይ 3000 ዓመታት ክደግምን ካብ መቃብር ፍሒሩ ህይወት ክዘርኣሉን ኣገዳስነት ባሕርን ኣፍደገ ባሕርን ዝብል ዛዕባ ኣልዒሉ ተኽታኽ መደረ በምቕራብ ህዝቢ ኢትዮጵያ ብሓፈሻ መንእሰይ ወለዶ ድማ ብፍላይ ብማዕበል ክልዓል ብዘይ ኣፍደገ ባሕሪ ጎረርኡ ተሓኒቑ ክነብር ከም ዝኾነ ንኽእምን ንሰዓታት መዲሩ ኣብ ዝተረኽበ ዘቤታውን ኣህጉራውን ኣጋጣሚታትን መጋባእታትን ሕቶ ዋንነት ባሕሪ ናብ ሓድሽ ወለዶ ክሰጋገር ናብ ህዝቢ ኢትዮጵያን ዓለምን ከም ዝሰርጽ ክግበር መምርሒ ኣመሓላሊፉ እቲ ወኪል ህዝቢ ኢትዮጵያ ተባሂሉ ብዕድመ ትምህርቲ ተመክሮ ዝበልጾ ናይ ሰብ ረብሓ ጉጅለ ኣጠቃዕቲ ድማ ብዛዕባ ማይ ዝቐረበሉ ኣስተምህሮ ተኸታቲሉን ይረዳእዮ ኣይረዳእዮ ብዘይገድስ ከም ኣመሉ ብጣቂዒት ኣሰኒዎ ካብታ ዕለቲኣ ጀሚሮም ብዝተዋሃቦም መምርሒ መሰረት ልሂቃን ሰልፊ ብልጽግናን መሰልቱን ተደጊሉ ከም ዝጸንሐ እሳተ ገሞራ ተፈጅሮም ባሕሪ ዝብል ክተት ኣውጆም ሰብ ሞያ ሕጊ፣ ታሪኽ፣ ፖለቲከኛታት፣ ወተሃደራውያን ኣዘዝቲ፣ ኣመሓደርቲ፣ ጋዜጠኛታት፣ ስነ ጥበባውያን፣ መሃንድሳት ኮታ ኩሉ ኣፍ ዘውፅእ ዘበለ ኣብ ኩለን መራኸቢታት ኢትዮጵያ ቀሪቡ ክምድር ጽውጽዋይ ታሪኽ ክምህዝ ክትንትን ክፍክር ይስማዕን ይረአን ኣሎ። የባህር በር ስንል የባህር በርን የባህር በር ያስፈልጋታል። ባህር በር ኢትዮጵያ የባህር በር ያስፈልጋታል። የባህር በር ጉዳይ የባህር በር እቶም ትማሊብ ናይ 30 ዓመታት ኩናት ዝተሰዓሩ ግን ከዓ ስዕረቶም ዘይተዋሕጠሎም ዕድልን ባይታን ሲኢኖም ተጽቂጦም ብኽቱር ጽልኢ ህዝብን ናጽነትን ኤርትራ ዝኸሓኑ ኣስናኖም ክሕርቁሙን ክቕዝሙን ዝጸንሑ ሕሙማት ነዛ በመራሒ ብልጽግና ዝተፈጥረት ዕድል ተጠቒሞም ሎሚያታ ጊዜ ብምባል ካብ ዝተቐብሉ ጎዳጉዲ ወፂኦም ኣሎና ክብሉ ይረኣዩ ኣለዉ። በዚ ድማ ኢና ዕየት ዓበይቲ ኣባጊዕ ሒዛ ትጸፍእ ክንብል ዝመረጽና ክሳብ ኣልዋህ ምላሽ እዩ ትግራይ ዝሓስብ ባይቶና ተሕዝ ዘላ ትግራይ ድማ ብሕገ መንግስቲ ኣልዋህ ምላሽ ዘይካተተት እያ። ትሕዝ ዘሎ ድማ ዝገደደ ተቋራሚሙ በቲ ሕገ መንግስቲ ዝተረኸበ ምሕደራ እውን ዘይመለሰ እዩ እና ከመይ ክቃለስ ይኽእል? ትሕዝ ዘሎ እኮ ውሽጣውን ደጋውን ወራሪና ነና ብውሽጢ ተወሪርና ነና ክሳዱ ዝተተሓዘ ብውሽጢ ምስ ደገ ክቃለስ ኣይኽእል ተትሕዙ ናይ ህዝቢ ትግራይ ኣበይ ናይ ቀበሌ ኢና የገልግሉት ኣሎ የለን እኮ ትእምት ዝበሃል ናይ ህዝቢ ትግራይ ድርጅት ንመን የገልግል ኣሎ? ቢልየንስ ዘለዎ ነቶም ሰላማዊ ሰልፊ ዝወፁ ተጋደልቲ እኮ ኣይገልገለን። መንግስቲ የለን ማለት ብኻል ይበሃል። ስለዚ ንሕና ንብል ዘለና መጀመርያ ከም ተጋሩ ብሄራዊ ስምምዕነት ይሃልወና ተቃሊስና እኮ ተዓዊቶም እኮ ጀጋኑ እኮ ተዓዊቶም እኮ ኩሉ እኮ ክኢሎሞ ርኢና እኮ
زي كأل كيلهم حماق كيلهم زي بدلهم كيلهم زي يقبؤهم كيلهم كن كعا بوليتيكاو مريحنا سلا زي نبره كله فشلوا ندحري تملس سلازي بوليتيكاو مريحنا ندحر زي هاليو حدا عدي أبزوز حيولو نقصالون تخونه كم بايتونا تزقبر قالسي اب نصرت استمسرت تخونه له نصر كونه له قص كونه له اب بهراو سممعنتون كمسرت له ناشونال كونسنسس كلنو كم تغارو نعمت ودبات لنا اب سلطان كتباس تخليها او حدا ايشوتات كتباس تخليها اب تግራይ ጉዳይ ጥቅም ትግራይ ግን አይተባስ ስለዚህ ኮፊልና ክንዝተልና ማለት ሓበራው ሰነድ ክልወና አለው